نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، دوستاں عزیزاں، مرشی ایں اے نشست لافا منا ارادہ ایں کہ سعودی آژا یک مردیا سوالے دیم داتا، ہما سوال ء جواب ء دیگاں یا ہما پول ء ولدی ء دیگاں۔ آ مردا پول ہمے کھدا کہ ایدا سعودی ملک اندرا علماء گوشگاں کہ چاشت نماز، یعنی گوئل ء ٹیما بانگین ء 10 وجہ یا 11 وجہ، ہمے ٹیما کسے کہ نفلاں پڑھگئیں، تہ ہمے نمازارا گوشاں صلاۃ الاوابین۔ گڑا آ مردا گوشتہ کہ پاکستان ء علماء گوشگاں کہ مغرب ء عشاء درمیانا کسے کہ نفلاں پڑھگئیں، ہمے نفل ء نمازارا گوشاں صلاۃ الاوابین۔ گڑا اے مردا پول کھدا کہ ہمے دوئینانی ٹوکاں ژا تاں مرد ٹوک صحیح ایں، تاں وخت نمازارا گوشاں صلاۃ الاوابین۔ ہمے باروا کلاں ژا سرات عرض اشیں کہ ہمے لفظ اوابین اصلا عربی لفظے، یپڑے تہ ہمے ٹوکا گندوں کہ ہمے لفظ مطلب چے۔ تہ عربی لغت ء عربی بولی حسابا ژا اواب مطلب التائب، یعنی توبہ کنوخ، یا دومی لفظاں گوں النادم، یعنی ندامت و پشیمانی و افسوس کنوخ۔ سیمی لفظا گوں کثیر الرجوع الی اللہ، یعنی بڑی یا بازی یا اللہ طرفا رجوع کنوخ و اللہ ژا معافی لوٹوخ۔ تہ مطلب ہمیش ایں کہ ہمے نماز ہما مردمانی نماز ایں کہ ہما توبہ نہ کناں، ہما وتی گناہانی چکا پشیمان بیاں، ہما بازیا ہر وقتا اللہ طرفا رجوع کنوخیں مردماں۔ ہمے نماز ہما مردمانی نماز ایں، ہما مردم ہمے نماز پڑھاں۔ حضرت داؤد علیہ السلام ذکر کہ قرآن مجید اندرا سورت صاد اندرا آتکا، تو اودا تا اللہ تعالی فرمائتا، انہ اواب، کہ داؤد علیہ السلام یک اوابیں بانہائے، یک اوابیں انسانے، مطلب توبہ کنوخیں و متقی پرہیزگاریں انسانے۔ تہ مفسرین ہمیدا مطلب لکھدا، رجاع الی اللہ بالتوبہ، یعنی داؤد علیہ السلام بڑی یا بازی یا اللہ طرفا گڑدوخیں، اللہ طرفا رجوع کنوخیں مردمے ات توبہ ذریعہ گوں۔ ہر وقت اللہ گرا توبہ و زاری کدی گریسی اللہ گرا۔ تو ہمے واسطہ پہ حضرت داؤد علیہ السلام را اللہ تعالی فرمائتا، انہ اواب، کہ داؤد علیہ السلام اواب مردمے۔ دومی اندا اللہ تعالی قرآن مجید یک آیتیا ما فرمائتا، انہ کان للاوابین غفورا، کہ اللہ تعالی اواب مردمانی واسطہ پہ بشکوخیں۔ اللہ تعالی اواب مردماں را بشکی۔ اشی اردو مترجمین کہ استاں، آہاں وتی وتی ترجمانی اندرا اے رنگا ترجمہ لکھتا ہمے لفظ ہے، وہ توبہ کرنے والوں کو بخشنے والا ہے۔ مطلب ایداش دے اوابین لفظ مطلب بیتا توبہ کنوخ۔ ادا باقاعدہ جمع صیغہ گوں اتکا اوابین۔ تا ادا اللہ تعالی لغت حسابا جا قرآن مجید اندرا بیان فرمائتا کہ ما توبہ کنوخاں را بشکاں۔ تو مطلب اے توبہ کنوخانی نماز ایں۔ نی لغت اعتبارا جا توبہ کنوخانی پرہیزگارانی نماز۔ تو ظاہر ہے کہ مغرب آج رند آ دے ہر کس ہمے دو رکعت سنت پڑھی گڑا گوشانی بروں وتی ہلکا بروں، کسیا گوں کچہری یے کنوں یا نگنے شامے بندوبستا کنوں یا مئے دومی کوئی اخبارے اشکنوں، ٹی وی یے گندوں، دومی ریڈیو یے اشکنوں، ہر کس دومی ٹوکے سوچی، دو رکعت سنت پڑھی، بس جلدی مسیتا اش در کھوی۔ ہاں، اگر گڈد کسے کہ در مگفی، مغرب دو رکعت سنتا اش رندا جکی نفلاں پڑھی، تہ مطلب ہمے مردم پرہیزگاریں مردمے، ہمے مردم متقی مردمے، ہمے مردم توبہ کنوخیں مردمے، اللہ طرفا رجوع کنوخیں مردمے، ہمے وجہ اژ مغرب سنتاں اژ رندا نفلاں پڑھگیں۔ تہ لغت اعتبارا اژ تہ ہمے نمازار گوشت کنے صلاۃ الاوابین، یعنی توبہ کنوخانی، پرہیزگارانی نماز۔ ہمشی چکا ہمے لفظ اطلاق بیث بی۔ گڑ تو ساگی ہمے ڈولا چاشت ءِ نماز یا گوئل ءِ ٹیم ءَ، بانگہ ءِ 10 وجہ ءَ یا 11 وجہ ٹیما دے، ظاہر ہے کہ ہر مردم وتی کارانی اندرا مصروف ہیں۔ ہمے ٹیما پچے کہ مردم مسیت اژ دے دریں، مردم مسیت ماحول اندرا دے نئیں، مردم وضو کنگ ءِ ہما تکلیف دے، اسپیشل خاص طور پر ہمے نفلانی واسطہ اشی ءَ را کنگی بی۔ تو وتی ہما کاروباراں، اگر کارخانہ ہیں، کوئی کمپنی یا کار ہیں، ہما کارا وتی یا داری، یا ہندے وتی ننگارے ہیں، ہندے وتی راکی ہیں، وتی کشت و کشارے ہیں، ہما کارا بلی، یا کہ استیں تہ ہندے آ وتی مالے چارینگیں تہ ہما ہند کہڑائی یا بلی، اہتمام آ کنت ہمے نفلانی پڑگ واسطہ پہ دست دیما کنت، تیاری آ کنت، جکی ہمے گوئل ٹیما نفلاں پڑی۔ تہ ظاہر ہے کہ ہمے پرہیزگاریں، متقی ہیں، توبہ کنوکیں، اللہ والائیں مردمے کاریں، ہر مردم تہ ہمرگ نہ کنت۔ تہ ہمے نمازار دے لغت اعتبارا اژ مردم گوشت کنت کہ ہمے نماز صلاۃ الاوابین ہے، یعنی توبہ کنوخانی نماز۔ تہ ہمے لغت اعتبارا تہ ہمے دوئیں ٹیمانی نفلاں را مردم گوشت کنت صلاۃ الاوابین۔ باقی شریعت ءِ، حدیث ءِ، قرآن ءِ یا نبی صلی اللہ علیہ وسلم ءِ ارشادات ءِ مطابقا تاں نمازار مردم گوشت کنت صلاۃ الاوابین۔ تہ اے باروا صریح حدیث ءَ من پڑھگایاں، چاشت نماز باروا۔ یعنی گوئل ٹیما ہما نماز کہ پڑھجی نفل نماز، ہماہی باروا ما حدیث ءَ پڑھگاں۔ حدیث الفاظ اے رنگاں، ان زید بن ارقم رأى قوما يصلون من الضحى۔ حضرت زید بن ارقم صحابی رضی اللہ عنہ حدیث کہ کڑدے مردم بانگھینا ماہلیا نمازا پڑھگاں اشراق ٹیما۔ فقال، تہ حضرت زید بن ارقم رضی اللہ عنہ فرمائتا، اما لقد علموا، فرمائتا، اشار جوانی یا معلوم ہے، ان الصلاة غیر هذه الساعة افضل۔ اشار جوانی یا سما، پچے آ دے صحابی تھا۔ تو اشار جوانی یا سمائے کہ اے وقت بجائے دومی وقت یا نماز پڑھگ افضل ہیں، بہتر ہیں، زیادہ ثواب نی۔ یعنی اشراق اژ کمیں رندا۔ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، بے شک نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، صلاة الاوابین حین ترمض الفصال۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اوابینانی نماز، یعنی پرہیزگارانی نماز، اے ٹیما نہ کہ اے مردم پڑھگاں تی، یعنی اشراق ٹیما نہ، حین ترمض الفصال، آہی ٹیم نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اوابین نماز ٹیم ہمیشیں کہ ڈاچی ءِ بوجلائیں ہر گرمی موسم ءَ ڈگار کہ گرمیں، گڑا پادانی ششگ ءِ وجہ ءَ وتی ماس رندا جزت موی۔ یعنی آ نماز ءِ ٹیم پڑھگ ءِ ٹیم ہمیشیں۔ ہمے ٹیم 10 بجہ، 11 بجہ بی، چوکہ زمین رو گرمی وجہ ءَ تفسی، بوجلائیں کچوئیں پاد والائیں ہر، ہمے زمین ءِ چکا گرمی وجہ ءَ جزت موی، ہمے اشراق ءِ ٹیم نہ، ہمے 10 بجہ، 11 بجہ ٹیم ہے۔ تو اے حدیث روایت کھدا، کتاب اندرا اے روایت آتکا صحیح مسلم۔ تو صحیح مسلم حدیث بالکل صحیح ہے حدیث ہے۔ تو اے حدیث واضح کھدا کہ ہمے ٹیم نماز، یعنی 10 بجا یا 11 بجا بانگھینا کسے نفلاں کہ پڑھی، تہ ہمے نمازارا نبی صلی اللہ علیہ وسلم وثی لفظاں گوں، وثی زبان مبارکہ گوں اوابین قرار داتا۔ ہمے نماز ءِ نام نبی صلی اللہ علیہ وسلم ءَ وثی مبارکیں زبان ءَ گوں مقرر کتا کہ اشی نام اوابین۔ تہ دومی حدیث ءَ ما اتکا، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، اوصانی خلیلی صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ فرمانے کہ مئی دوستا منا وصیت کتا صلی اللہ علیہ وسلم، یعنی نبی صلی اللہ علیہ وسلم منا وصیت فرمائتا، بثلاث، سئے شے منا وصیت فرمائتا نبی صلی اللہ علیہ وسلم۔ اے صحابی حضرت ابو ہریرہ گوشگیں، منا نبی صلی اللہ علیہ وسلم سئے شے وصیت فرمائتا، لست بتارکہن، ما اے سئے شیاں کڈھیاں دے نیلاں۔ الا انام الا علی وتر، یکے ہمے وصیت منا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ واو کنگا جو پیشا وتر نمازا پڑھ۔ و الا ادع رکعتی الضحی۔ دومی منا نبی صلی اللہ علیہ وسلم ہمے وصیت فرمائتا کہ چاشت نماز دو رکعت کڈھیاں دے میل، فانہا صلاۃ الاوابین، پچے کہ اے پرہیزگارانی نمازیں، اے اوابین نمازیں، ہمیشیا چاشت نمازا ضرور پڑھے۔ وصیام ثلاثۃ ایام من کل شہر، و سیمی وصیت ہمیشیں کہ ہر مہینہ سئے روش روزہ دار۔ تہ اے روایت کھدا امام ابن خزیمہ وثی صحیح اندرا۔ تہ اے دو صحیح حدیث ثابت کنگا کہ ہمے گوئل ٹیم نمازارا، چاشت نمازارا گوشاں اوابین۔ نی گر تو آ حدیثاں ما پڑھگاں کہ مغرب نماز باروا، مغرب رندا ہمے نفل کہ پڑھ جیگا، ہمیشانی باروا حدیثا پڑھگاں۔ عن ابن عباس رضی اللہ عنہما قال، ان الملائکۃ لتحف بالذین یصلون بین المغرب الی العشاء۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرمائنگے کہ بلا شک و شبہ فرشتہ ڈھکاں ہما مردماں، یعنی ہمے کر باز فرشتہ کایاں کہ آ مردم ڈھک جی فرشتانی اندرا۔ بالذین یصلون بین المغرب الی العشاء، ہما کسے کہ نفلاں پڑھی مغربا دا گتو دا عشاء نمازا نفلاں پڑھی، تہ ہمائی فضیلت ہمیشیں کہ فرشتہ ہمائی ڈھکاں پورائی۔ وہی صلاۃ الاوابین، اے کہ است اوابین نمازیں، مطلب اے پرہیزگارانی نمازیں۔ رواہ البغوی فی شرح السنہ۔ اے حدیث امام بغوی ءَ وثی کتاب شرح السنت ءِ اندرا روایت کتا، لیکن اے حدیث موقوف ہے، مرفوع نہ۔ اے حدیث یک صحابی ءِ قول ہے، نبی صلی اللہ علیہ وسلم ءِ قول نہ۔ تو ہمیں وجہ ظاہر ہے کہ ہما قول اندرا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت فرمائتا، تو ہما بیتا گوئل نماز۔ باقی اے کہ استیں یک صحابی ءِ فرمانے ہے کہ اے نماز دے اوابین نماز ہے، مغرب ءُ عشاء درمیان ہے۔ تو اگر تو یک دومی عالم ہے، مصر ءِ یک مزائیں عالم ہے، وقال الدكتور علي جمعة، مفتي الديار المصرية۔ اے کہ استیں تہ مصر ملک ءِ مزائیں مفتی ہے، وقتا دانی زندگیں پیریں مردے، آہی نام ہے علامہ علی جمعہ۔ آہیا چے لکھدا؟ آہیا لکھدا، وسمي النفل الذي بعد المغرب بصلاة الأوابين۔ اے گوشگیں کہ نماز، مغرب نماز رندا کہ ہما نفل پڑھ جیگا، ہمشی نام ہمے وجہ اوابین بیثا، لأن فاعله، پچے کہ ہر کسے کہ ہمشی پڑھ گئے، رجع إلى الله تعالى۔ تہ ہمشیا اللہ طرفا رجوع کھدا، وتاب، و ہمشیا توبہ کھدا، مما فعله في نهاره، ہما گناہ کہ اشیا روشا کھدا تھا، ہما گناہاں جو توبہ کھدا، نی ہمیں نمازا پڑھ گئے مغرب آج رندا۔ تو مطلب ہمیں نمازار دے، مفتی دے گوشگیں کہ اوابین نام ہمیں نماز واسطہ پہ صحیح ہیں، پچے کہ ہمیں مردوں کہ ہمیں نمازا پڑھ گئے، ہمیں وتی روش گناہاں جا توبہ کن گئے، ہمیں پرہیزگارانی و متقی مردمانی نماز ایں۔ ہمے وجہ ءَ اشی ءَ را گوشت کنے صلاۃ التوابین۔ تو اشی ءَ ثابت بیتہ کہ مغرب ءَ رندی نماز ءَ را دتا گوشت کنے توابین، او گوئل ٹیما، چاشت ٹیما نماز ءَ را دتا گوشت کنے توابین۔ لیکن چاشت ٹیما نماز ءَ را تا اوابین گوشت کنے، ہمے ٹوک بالکل پکو ایں۔ صد ءَ صد پکو ایں کہ ہمے صادق المصدوق، صادق الامین صلی اللہ علیہ وسلم وتی جند زبان مبارکہ ءَ ہمے ٹوک درکتا۔ ہمے صد ءَ صد پکو ایں۔ باقی مغرب نماز ءَ را تا، مغرب ءَ رندی نماز ءَ را نفلاں را تا اوابین گوشت کنے، ہمے صد ءِ لافا 50 صحیح ایں۔ لغت ءِ حسابا دے صحیح ایں، او چیئے روایتاں کہ آں دے ضعیف استاں۔ ہمے ضعیفیں روایتانی اندرا دے ثابت بیگا کہ تہ ہمے نمازار مغرب رندی نفلاں را اوابین گوشت کنے، پچے کہ فضائل مسئلہ ایں، تو فضائل اندرا ضعیفیں روایت دے قبول ایں، لیکن گڈ they ہمے ضعیفیں روایت آ صحیحیں روایتانی مقابلہ کھدا نہ کنا۔ گوئل نماز ءِ، چاشت نماز ءِ ٹوک پکو ایں، باقی مغرب ءِ دے کسے کہ گوشی اے صلاۃ الاوابین ایں تہ ہمائی ٹوک غلط نہ ایں، پچے کہ کڑدے روایت اندرا دے آتکا، او لغت اعتبار اژ دے ہمے پرہیزگاریں مردمانی نماز ایں، ہمے مغرب رندی نفلان مردم گوشت کنت صلاۃ الاوابین۔ تو نی اے نمازانی فضیلت سرا ما ہمے 10 وجہ یا چاشت نماز فضیلتا حدیث روشنی آ بیان کنگاں۔ عن ابی ذر رضی اللہ عنہ، حضرت ابو ذر رضی اللہ عنہ فرمائنگیں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، یصبح علی کل سلامہ من احدکم صدقہ، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر مردمے ہر سندھ چکا، ہر جان ءِ ہر بوغ ءِ سندھ ءِ ہماہی چکا، ہر ما روشے یا صدقہ ءِ دیگی بی۔ تہ نی ہر سندھ ءِ صدقہ۔ تہ علمایاں و سائنسداناں و ڈاکٹراں تحقیق کتا کہ انسان جان ءَ را 323 سندھاں، 323 بوغاں۔ تہ روزانہ ہر ما روشے انسان ءَ را 323 صدقہ کنگی، 323 خیرات کنگی۔ تہ ہمے تانگ بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہمے آسانیں کارے، پچے کہ فکل تسبیحۃ صدقہ، اگر تہ ید کیا سبحان اللہ پڑھتا تہ صدقہ خیرات کھدا، وکل تحمیدۃ صدقہ، اگر تہ ید کیا الحمدللہ پڑھتا تہ تہ یا صدقہ کھدا، وکل تہلیلۃ صدقہ، اگر تہ ید کیا گوشتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، تہ تہ یا صدقہ کھدا، خیرات کھدا، وکل تکبیرۃ صدقہ، اگر تہ ید کیا گوشتا اللہ اکبر، تہ تہ صدقہ کھدا، وامر بالمعروف صدقہ، اگر تہ مردمے آرا جوائیں ٹوکے ڈس پنت کھدا، تہ ہمے دے صدقہ ایں۔ ونہی عن المنکر صدقہ، اگر تہ مردمے آرا گندگیں کارے آ منع کھدا، تہ ہمے دے صدقہ ایں، خیرات ایں۔ تہ ہمے کارانی وجہ آ ہر ما روشے 323 خیرات کنگ ڈکھیں شے نہ، تہ 323 دکا ہمے تسبیحاں پڑھ، تئی 323 خیرات بیتگاں۔ لیکن اگر ہمے 323 دکا تسبیحاں پڑھگ دے ڈکھیاں ایں، تہ آخرا ما فرمائیں تئی، ویجزئ من ذلک رکعتان یرکعہما من الضحی۔ ہمے کلانی طرفا جا صرف دو رکعت نماز کوڑیں و کافی ایں کہ مردم آہاں ہمے گوئل ٹیما، چاشت ٹیما پڑھی۔ یعنی چاشت ٹیم ء دو رکعت اگر باز پڑھی، ہماہانی دے ثواب ہرچی بازیں۔ اے حدیث دے صحیح مسلم اندرا اے روایت آتکا، بالکل صحیح حدیث ایں کہ ہر کسے آ کہ ہمے دو رکعت پڑھتا چاشت والا ایں، تو آہیا ہمرگا سمجھ کہ 323 دکا حیرات کھدا۔ دو رکعت پڑھتی تو آہیا 323 دکا حیرات کھدا۔ ہمے کر مزائیں ثوابے ہمے چاشت والا ایں اوابین نماز پڑھ گئے۔ تا مغرب والائیں نماز باروا آتکیں حدیث ہما، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، من صلى بعد المغرب ست ركعات لم يتكلم فيما بينهن بسوء۔ فرماتے، اگر کسے کہ مغرب آج رندا شش رکعت پڑھی ہمے رنگا کہ ہمے نمازانی، ہمے رکعتانی نیاما کوئی خرابیں ٹوکے مگنت، عدلن له بعبادة 12 سنة، تو آہیارا 12 سال عبادت ثواب ملی۔ ہر کسے آ کہ مغرب نماز آج رندا شش رکعت نماز پڑھتا ہمے ترتیبا گوں کہ ہمے نمازانی درمیانا کوئی گندگیں ٹوکے نگوسی، تو آہیارا 12 سال عبادت ثواب ملی۔ اے حدیث روایت کھدا امام ترمذی آ وتی کتاب اندرا، لیکن امام ترمذی آ اے حدیث روایت کھدا گڑا ہمرگا دے وضاحت کھدی کہ اے حدیث ضعیف ہیں۔ مطلب ہمے مغرب نماز آ رندا اوابین کہ پڑھجی گئے، تو ہمشی فضیلت، ہمشی ثواب یک حدیث آ ثابت بی گئے، پر ہما حدیث ضعیف ہیں حدیث۔ ہمے وجہ آ چاشت والائیں، گوئل والائیں نماز ہما ثواب کہ حدیث اندر آتکا ہما بالکل ثابت ہیں و ہما بالکل صحیح ہیں۔ باقی مغرب نماز آ رندا اوابین نماز کہ فضیلت آتکا اے حدیث اندر 12 سال عبادت ہے، ہمے ضعیف ہیں حدیث اندر آتکا، لیکن فضیلتانی باروا ضعیف ہیں حدیث دے قابل قبول ہیں۔ ہمے وجہ آ ہمے فضیلت دے غلط نہ۔ دومی سعودی یکے مزن عالمے، آ کہ است شیخ ابن باز رحمہ اللہ، آہیا یا ہندیا وتی فتوا یا ما لکھدا، اما ما بین المغرب والعشاء فالحديث فيها ضعيف۔ ابن باز رحمہ اللہ فرمائنے کہ مغرب عشاء درمیانی نماز باروا، ہمیں نفلائیں باروا حدیث است پر ہما حدیث ضعیف ہیں۔ تسميتها صلاة الأوابين ضعيف۔ گر تو آہیارا اوابین نام دیغ ہمیں دے ضعیف ہیں۔ یعنی آہی نماز اوابین نام حدیثانی روشنی یا مہ پکو نہ، لیکن لغت اعتبارا پکو ہیں۔ اما اذا صلى ركعتين بعد المغرب، یعنی ابن باز رحمہ اللہ گوشگیں، اما اذا صلى ركعتين بعد المغرب، اگر کسے آ مغرب نماز آ رندا دو رکعت پڑھتا، او اربع رکعات، یا چار رکعت پڑھتی، او ست رکعات، یا شش رکعت پڑھتی، او 10 رکعات، یا 10 رکعت پڑھتی، كلها طيب، ہمیں کل جوائیں کارے کنگیں، ہرچی پڑھتی جوائیں کارے کھدی، ہمشی آرا ثواب ملی، ہمشی آ اجر کار کھدا، ثواب کار کھدا، ہمیں نفل پڑھتی جوائیں کارے کھدی۔ ما بين صلاة المغرب والعشاء كله محل عبادة۔ پچے کہ مغرب آدھا کہ تو عشاء ہمیں درمیانی ٹائم، ٹوٹل ہمیں ٹائم کل کہ استیں عبادت وقت ہیں۔ ہمیں وقت آتا ہرچی عبادت کنے ترا ثواب ملی۔ تا ادا جو ثابت بی گئے کہ کسے کہ چاشت نمازا پڑھ گئے، آہی اد مزائیں ثوابے، کسے کہ مغرب آج رندا نفلاں پڑھ گئے، آہی اد مزائیں ثوابے۔ چاشت نمازار دے اوابین گوشت کنت، و مغرب رندی نفلاں دے اوابین گوشت کنت۔ ہمیں دوئیں نمازانی نام اوابین لغت اعتبارا، زبان اعتبارا صحیح ہیں، و حدیث اعتبارا دے دوئینانی باروا آتکئی ہیں۔ ہمیدا جو معلوم بی گئے کہ اوابین نماز اگر دو بیاں تو کوئی حرج نیست ہیں۔ یعنی دوئیں نماز اگر، دوئیں نمازار اگر کسے گوشی کہ اوابین نماز ہیں، یعنی مغرب رند دے اوابین ہیں، او چاشت نماز دے اوابین ہیں، دوئینا اوابین قرار دات کوئی حرج نیست ہیں۔ آہی نام دے اوابین، آہی نام دے اوابین، پچے کہ دو نماز یکے نام کوئی حرج نیست ہیں۔ مثلاً صلاة العید، صلاة العید، صلاة العیدین، یعنی کسان عید نماز آرد گوشن صلاة العید، مزان عید نماز آرد گوشن صلاة العید۔ دو نماز نام صلاة العید۔ ہمرگا دو نماز نام صلاة التوابین کوئی حرج نیست ہیں۔ لیکن مئے بازیں پاکستانی مردم یا ہندوستانی ہمرگ سوچاں، آہاں را سما دنے کہ چاشت نماز ہمیشی ءَ را اوابین گوشاں۔ بلکہ صحیح ہمیش کہ اصل ءَ حقیقت ءَ ما صحیح طریقہ گوں چاشت نماز ءَ را گوشاں اوابین۔ باقی عشاء ءُ مغرب ءِ درمیانی نماز ءَ را دے اوابین گوشگا کوئی حرج نیست ایں۔ بہرحال ہمے دوئیں نمازاں را گوشاں اوابین، و دوئیں نمازانی مزائیں ثوابے۔ اللہ تعالی مسلماناں را عمل کنگ ءِ توفیق عطا فرمائنی، و چاشت نماز پڑھگ ءِ دے توفیق عطا فرمائنی، و مغرب ءُ عشاء درمیان نفلائیں پڑھگ ءِ دے توفیق عطا فرمائنی۔ ہر کس یا کہ ہمے وقت اندرا نماز پڑھتا، ہمے نماز ءِ مزائیں ثوابے، و دوئیں نمازاں را گوشت کنت اوابین، و ہمے سائل کہ استیں، آ مردا کہ اژما پول کھدا، امید استیں کہ ما اے مرد ءِ پول ءِ ولدی تفصیلا گوں و حدیثانی روشنی ءَ ما داتا۔ اللہ تعالی نیکیں عملانی توفیق عطا فرمائنی۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔